زيتون شباب أسي زيتون ما يفون أسي حشر بطل زين أسي مرتون ما يفون إن بجنو دي فرع أهم شيء يا بعد ضروري نودي كي مثلا غرفة أنت قلتي ترى غرما زين هدوم ما يفون مثلا بيتا أسي خلا همنا مثلا غرما فون فنا زيك بعدي بينا صوت time زين أسي يلا ماذا بانا تيمش رزايفن كم هون كم بلا هم غرو مثلا تحفيظ زين عن بعد أسي إنه ما تزيل غرو أو دروس علمية سي محاضرات تمشان فرو هنوكو كتاب عندي لا مثلا زينيكي مثلا حامو مادي كسفارة فراتاسي هنوكو اللغة تمشان فرو أو 60 يوم هم فرو مشان فرو هنوكو هندي إنجازات كل تورا فاي بعده تورا دو تاجو بزابو هارا يارا غلطي كرنو غوري هنوكو এতলা ভিডিও সুন্দর করে নাশর করো বেশি করে নাশর করো বিজ্ঞান ফলসফান তো ইচ্ছা মানে তো কত দিন ঘুরিবা একবার দুবার তিনবার চারবার এনলে এক বছর দু বছর তিন বছর হচ্ছে কতরিলা মাহারা তোমার হিসাব করে যদি ফাইবা তোমার বুতরে কতরিলা খুবই ক্লোজ যাবো তোমার তো يعني جوا تعجبوا زبابي حتى مجبورة